بىلىشىچە، شەرقىي تۈركىستاندىكى بىر مودا لايىھەلەش شىركىتىنىڭ دىرېكتورى ئىسمائىل قەييۇم 2021-يىلى ئۇيغۇر ئەنئەنىۋى كىيىم-كېچەك لايىھەلىگەن ۋە ئىشلەپچىقارغانلىقى ئۈچۈن ناھەق قولغا ئېلىنغان. ئۇيغۇر پائالىيەتچى ئابدۇۋەلى ئايۇپنىڭ ئىجتىمائىي ئالاقە تورىدا قىلغان ئۇچۇرىغا قارىغاندا، مودا شىركىتىنىڭ قۇرغۇچىسى ئىسمائىل شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى قانۇن فاكۇلتېتىنى پۈتتۈرگەن. بۇ شىركەت ئۇسسۇلچىلار، ناخشىچىلار ۋە مۇزىكانتلار ئۈچۈن ئۇيغۇر ئەنئەنىۋى كىيىملىرىنى لايىھەلەپ ئىشلەپچىقارغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئېلان قىلغان ئەڭ يېڭى كىشىلىك ھوقۇق دوكلاتىدا خىتاينى شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى مىللەتلەرنى باستۇرۇشنى توختىتىشقا چاقىردى. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى 28-مارت 2022-2023-يىللىق خەلقئارا كىشىلىك ھوقۇق ئەھۋالى توغرىسىدىكى يىللىق دوكلاتىنى ئېلان قىلغان بولۇپ، 411 بەتلىك دوكلاتتا دۇنيادىكى 152 دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى باھالاپ چىقىلغان. دوكلاتتا خىتاي رېژىمىنىڭ كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى، پائالىيەتچىلىرى ۋە دىنىي يېتەكچىلەرنى داۋاملىق قولغا ئالغانلىقى ۋە خالىغانچە تۇتۇپ تۇرغانلىقى، شەرقىي تۈركىستان ۋە تىبەتلىك مىللەتلەرنى داۋاملىق باستۇرۇپ كەلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. دوكلاتتا يەنە خىتاينى كىشىلىك ھوقۇقنى ھۆرمەتلەش ۋە قوغداش تەدبىرلىرىنى قوللىنىپ، شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى مىللەتلەرنى باستۇرۇشنى توختىتىشقا چاقىرغان. ياپونىيە ھۆكۈمىتى ئەتىيازدا خىتايغا 23 خىل ئىلغار يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش ئۈسكۈنىلىرىنىڭ ئېكسپورتىنى چەكلەشكە باشلايدىغانلىقىنى ئېلان قىلدى. يېڭى بەلگىلىمە بىلەن، ھۆكۈمەت خىتايغا ئېكسپورت كونتروللۇقىدىكى يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش ماتېرىياللىرى تىزىملىكىنى تېخىمۇ كېڭەيتىدۇ. توكيو ئېلېكترون، نىكون ۋە SML پاي كونترول شىركىتى قاتارلىق شىركەتلەر ئىشلەپچىقارغان ئالىي دەرىجىلىك يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش ئۈسكۈنىلىرىنىڭ خىتايغا ئېكسپورت قىلىنىشى چەكلىنىدۇ. سەئۇدى ئەرەبىستان پادىشاھلىقى ھۆكۈمەت كابىنېتى 29-مارت كۈنى سەئۇدى ئەرەبىستاننىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا دىيالوگ شېرىكى سالاھىيىتى بىلەن كىرىشىنى ماقۇللايدىغان بىر قارارنامىنى رەسمىي تەستىقلىغان. مەزكۇر خەۋەرنى سەئۇدى ئەرەبىستاننىڭ دۆلەتلىك خەۋەر ئاگېنتلىقى SPI تارقاتقان. مەلۇم بولۇشىچە، دىيالوگ شېرىكى خىتاي باشچىلىقىدىكى بۇ تەشكىلاتقا كىرىشنىڭ ئالدىنقى قەدىمى بولۇپ، سەئۇدى ئەرەبىستان يىلنىڭ ئوتتۇرىلىرىدا رەسمىي ھالدا ئەزا بولۇپ كىرىدىكەن. خىتايدا ئامېرىكىنىڭ مىكرو ئۆزەك ئىشلەپچىقارغۇچى شىركىتى بولغان مىكرو تېخنىكىسىغا قارىتا تور بىخەتەرلىك تەكشۈرۈشىنىڭ باشلانغانلىقى خەۋەر قىلىندى. خىتاي تور بىخەتەرلىك ئىدارىسى تور بىخەتەرلىكىنى تەكشۈرۈش ئىشخانىسى بۇ ھەقتە مۇنداق دېدى: بۇ تەكشۈرۈش مۇھىم ئۇچۇر ئۇل ئەسلىھەلىرى تەمىنلەش زەنجىرى بىخەتەرلىكىنى قوغداش ۋە مەسىلە بار مەھسۇلاتلارنىڭ تور بىخەتەرلىك خەۋپىنىڭ ئالدىنى ئېلىشنى مەقسەت قىلىدۇ. كرېمل باياناتچىسى دىمىترىي پېسكوۋ خىتاينىڭ ئۇكرائىنا مەسىلىسىنى ھەل قىلىش پىلانىدىكى بىر قىسىم ماددىلارنىڭ ئۇكرائىنا تەرىپىنىڭ مەيدانى سەۋەبىدىن يولغا قويۇلالمايدىغانلىقىنى بىلدۈردى. پېسكوۋ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا، بۇ يەردە ئۇكرائىنا تەرەپ رەھبەرلىرىگە ۋە قوماندانلارغا بويسۇنماسلىقنىڭ مۇمكىنچىلىكى بىلەن مۇناسىۋەتلىك بولغان بىر قىسىم ئامىللار بار. بۇ قوماندانلار كىيېۋدە ئەمەس، ئۇرۇشنىڭ داۋاملىشىشىدا چىڭ تۇرىدۇ، دېدى.